ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، ئەمدىلىكتە يەنە دىققىتىڭلارنى مەركەزلەشتۈرىدىغان بىر لېكسىيىمىز بار. بۇنىڭغا دىققەت قىلىشىڭلارنى ئۈمىد قىلىمەن، ۋەتەنداشلىرىم. ماۋزۇ مۇنداق. شاڭگرىلا يىغىنىدا ئامېرىكا قوشما شتاتلىرى ۋە ئاۋسترالىيە جۇڭگوغا بېسىم ئىشلەتتى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 2-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. سىنگاپوردا ئۆتكۈزۈلگەن شاڭگرىلا يىغىنىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى جىم مەتىس مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا جۇڭگونىڭ جەنۇبىي دېڭىزغا ھەربىي قورال-ياراغ ئورۇنلاشتۇرۇپ، يەنە باشقا ھەربىي ئەسلىھەلەرنى ئورۇنلاشتۇرۇشىنى قوبۇل قىلمايدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگونىڭ جەنۇبىي جۇڭگو دېڭىزىنى ھەربىيلەشتۈرۈشىنى قوبۇل قىلمايدۇ. ھەم جەنۇبىي دېڭىزنىڭ ھازىرقى ھالىتىنى ئۆز ئالدىغا ئۆزگەرتىشنىمۇ قوبۇل قىلمايدۇ. دىققەت، ۋەتەنداشلىرىم! ئامېرىكا ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا يەنە ئەسكەر كۆپەيتىدۇ. دىققەت قىلدىڭىزمۇ؟ ئامېرىكا ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا يەنە ئەسكەر كۆپەيتىدۇ. جۇڭگونىڭ جەنۇبىي دېڭىز رايونىدىكى خادا تاشلار ۋە ئاراللارنى ھەربىي ئۈسكۈنىلەر ۋە ھەربىيلەشتۈرۈشىگە قارشى تۇرىدۇ، يەنى قوبۇل قىلمايدۇ، دەپ كۆرسەتتى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئەسى مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى جىم مەتىس سىنگاپوردا ئېچىلغان شاڭگرىلا يىغىنىدا. رېيتېرس 6-ئاينىڭ 2-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى جىم مەتىس سىنگاپوردا ئاسىيا تىنچ ئوكيان بىخەتەرلىك يىغىنىدا مۇنداق كۆرسەتتى. جۇڭگونىڭ چاۋشيەنگە بېسىم ئىشلەتكەنلىكىدىن ئىلھاملاندۇق. بىراق ئىگىلىك ھوقۇق تالاش-تارتىش بولۇۋاتقان جەنۇبىي دېڭىز ئاراللىرىنى ھەربىيلەشتۈرۈشنى قوبۇل قىلمايمىز. جىم مەتىس مۇنداق كۆرسەتتى، چاۋشيەندىن كېلىۋاتقان تەھدىت ئېنىق ۋە جىددىي بولۇۋاتىدۇ. چاۋشيەن يادرو قوراللىرىنى تەرەققىي قىلدۇرۇش قەدىمىنى تېزلەتتى. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى جۇڭگوغا ۋەدىسىدە تۇرىدىغانلىقىنى قايتا شەرھلىدى. خەلقئارا جەمئىيەت بىلەن بىرلىكتە چاۋشيەن يېرىم ئارىلىنى يادروسىزلاشتۇرىمىز. شېنىڭلاكى، جۇڭگو ئاخىرى چاۋشيەننىڭ بىر يۈك ئىكەنلىكىنى، ئىستراتېگىيەلىك مەنبە ئەمەسلىكىنى چۈشىنىدۇ. ئامېرىكا بۇ رايوندىكى باشقا دۆلەتلەر بىلەن ھەمكارلىشىپ، چاۋشيەنگە يېڭى دىپلوماتىك ۋە ئىقتىسادىي ئېمبارگو سىياسىتى يۈرگۈزىدۇ. جىم مەتىس، دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جىم مەتىس يەنە مۇنداق دېدى. ئامېرىكا ئاسىيا تىنچ ئوكيان رايونىغا ئېتىبار بىلەن قارايدۇ. ئەڭ ئاۋۋال باشقا دۆلەتلەر بىلەن ئىتتىپاقداشلىق مۇناسىۋىتى ئورنىتىدۇ. لېكىن ئالاقىدار دۆلەتلەر بۇ رايوندا بىخەتەرلىككە تۆھپە قوشۇشى لازىم. ئامېرىكا جۇڭگونىڭ ئىقتىسادىنىڭ تەرەققىي قىلىشىنى قارشى ئالىدۇ. لېكىن ئىككى دۆلەت جۇڭگو ۋە ئامېرىكىنىڭ ئىقتىسادىي، سىياسىي جەھەتتە سۈركىلىشىگە دىققەت قىلىدۇ. جىم مەتىس، دۆلەت مۇداپىئە مىنىستىرى جىم مەتىس مۇنداق كۆرسەتتى، مۇنداق ۋەدە بەردى. ئامېرىكا ئارمىيىسى ناھايىتى تېز ئارىدا 60% دېڭىز ۋە ھاۋا ئارمىيىسى كۈچىنى ئاسىيا تىنچ ئوكيان، ئامېرىكا ئارمىيەسى ناھايىتى تېز ئارىدا 60% دېڭىز ۋە ھاۋا ئارمىيىسى كۈچىنى ئاسىيا تىنچ ئوكيان رايونىغا ئەۋەتىدۇ. ھەمدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسى بىلەن ھەمكارلىشىپ، ئاسىيا تىنچ ئوكيان رايونى توغرىسىدا قانۇن لايىھە ماقۇللايدۇ. مانا بۇ گەپكە دىققەت قىلىڭ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئامېرىكا قوشما شتاتلىرى 60%تىن ئارتۇق دېڭىز ۋە ھاۋا ئارمىيە كۈچىنى ئاسىيا تىنچ ئوكيان رايونىغا ئەۋەتىدۇ ۋە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسى بىلەن بىرلىشىپ، تىنچ ئوكيان ئاسىيا رايونى توغرىسىدا قانۇن لايىھە ماقۇل. ئەلەشەر. رېيتېرس تەھلىل قىلىپ مۇنداق كۆرسەتتى. دۆلەت مۇداپىئە مىنىستىرى جىم مەتىسنىڭ بۇنداق ئىپادە بىلدۈرۈشى ئاشكارىلىدىكى، پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى جۇڭگونىڭ چاۋشيەننىڭ يادرو راكېتا سىناقلىرىنى چەكلىشىگە ئىزدىنىۋاتىدۇ. يەنە بىر تەرەپتىن جۇڭگونىڭ جەنۇبىي دېڭىزدىكى ھەرىكەتلىرىگە بېسىم ئىشلىتىپ، ئاسىيا تىنچ ئوكيان رايونىدىكى ئىتتىپاقداشلارنى خاتىرجەم قىلىۋاتىدۇ. ئاۋسترىيەنىڭ ۋەزىرى مالكېم ترامبۇل 2-كۈنى سىنگاپور شاڭگرىلا سۆھبىتىنىڭ كەچلىك زىياپىتىدە نۇتۇق سۆزلەپ، جۇڭگونى تەنقىد قىلدى. ئۇ مۇنداق كۆرسەتتى: بەزىلەر جۇڭگو يەر شارىنىڭ، يەنى شەرقىي يېرىم شاردا مىللاجۇيى بىلەن بۇ رايوننى كونترول قىلماقچى بولۇۋاتىدۇ. مىللاجۇيى دېگەن ئامېرىكا پىرېزىدېنتى كىم ئىدى؟ ئېسىمدە قالمىدى. كېيىن ماتېرىيال كۆرەيلى. بۇنىڭ مەنىسى يەككە ھالدا ئۆزى قورۇغداپ، ئىشىكنى تاقىۋېلىپ، ئۆزى ئىش كۆرۈش دېگەن گەپ بولىدۇ. مىللاجۇيى بىلەن ھازىر بۇ رايوننى كونترول قىلماقچى بولۇۋاتىدۇ. باشقا دۆلەتلەرنىڭ، بولۇپمۇ ئامېرىكىنىڭ رولىنى، تۆھپىسىنى چەتلەشتۈرمەكچى بولۇۋاتىدۇ. ئىقتىسادىي كۈچتىن پايدىلىنىپ، جۇڭگو بىلەن بىر سەپتە تۇرمىغان دۆلەتلەرنى يېتىم قالدۇرماقچى بولۇۋاتىدۇ. ئۇ يەنە مۇنداق كۆرسەتتى: ناھايىتى قاتتىق پوزىتسىيىلىك جۇڭگو بايقايدۇكى، قوشنىلىرى جۇڭگونى ئۆچ كۆرسىمۇ، ئۆزىنىڭ ئىگىلىك ھوقۇقى ۋە ئىستراتېگىيەلىك ماكانىنى ئۆتۈنۈپ بەرمەيدىغانلىقىنى، ئۆزئارا، بولۇپمۇ ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن بولغان ئىتتىپاقداشلىق، ھەمكارلىق مۇناسىۋىتى ئارقىلىق بېيجىڭنىڭ كۈچىنى چەكلەيدىغانلىقىنى كۆرۈپ يېتەلەيدۇ. بېيجىڭ. جۇڭگونىڭ زۇۋانى ھېسابلانغان يەر شارى ۋاقىت گېزىتى بۇ توغرىدا ئوبزور ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ پەقەت ئەتراپتىكى دۆلەت بىلەنلا زېمىن تالاش تارتىشى بار. جۇڭگو باش كۆتەرگەن 30 يىلدىن بېرى جۇڭگونىڭ ھەرقانداق بىر دۆلەت بىلەن ھەربىي توقۇنۇش قىلغىنى يوق. بۇ رايون دائىرىسىدە ھەربىي قارشىلىشىش يۈز بېرىش مۇمكىنلىكى يوق. دېيەرلىك، بۇ رايوندا بىخەتەرلىك رايوننىڭ سىرتىدىكى چوڭ دۆلەتنىڭ يۈگۈرۈپ كېلىپ ئارىلىشىشىدىن كېلىپ چىققان سۈركىلىشتۇر، دەيدۇ جۇڭگونىڭ زۇۋانى يەر شارى ۋاقىت گېزىتى. بىز يۇقىرىدا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرى جېيم ماتىسنىڭ سۆزلىگەن سۆزلىرىنى ئاڭلىدۇق.